मौला करीम जल्ल जलालहू खुद अमन माहौल जोशी रोर वाले कायमिशी दोस्ताई कायमिशी मिन आमशी इंसानियत कदर पैदाश दलुन सर मिना शफकत पैदाशी दातोर क्यारी द कुफर खन्निशी बुतान द काबे मुबारक न बहर उर्जुलिश इंसान द अल्लाह रब्बुल जलाल जल्ल जलालहू सर अशनाशी खपल हकीकी मालिक को बेजनी मालिक को बेजनी दगे निजाम समबुल द पारा द मोहब्बत कायम बुल द पारा द रिश्तों कायम बुल द पारा इंसानियत पे जन्नत द पारा मौला करीम जल्ल जलालहू हिजाज पर सरजमीन के द जबल पे कुबैस पर अमल की द बैतुल्लाह शरीफ पगीद की द बनु हाशम पर खानदान की द कुरैश पर कबीला की द अब्दुल मुत्तलिब से पकोर नहीं की दातुल्ला से बचा दीवारें की दरबियुल अव्वल पर दोल समने दबानी दसबा पटेम की दगुल बरबानी द आमिनी बीबी पगीद की दलबियान इमाम पैदा करो इमाम रागे कुंडो खबर खस्तो वाला रागे दिनियो मोहब्बत कायम बुल वाला रागे दुमरा अजीम नबी रागे आमिना रदियल्लाहु ताला अन्हा फरमाई चिर सरवर कोने दरार लो सड़ा पटोल जिहान राणा ख्वारशवला पटोल जिहान राणा ख्वारशवला रुम्बशपदा आमिना रदियल्लाहु ताला अन्हा फरमाई सलोर जरा नना नगिल चापिर वलाड़ी चिदयवीनुम हवा अबैदे दबलिनुम सारा अबैदे दबलिनुम मरियम बीबी दे दबलिनुम आसिया बीबी दे ददे जनानो पजुर्मट के अल्लाह मालदा से महबूब राक चिरपदवा द पैदाइश पड़ू बैशबाने आमिना भाई फरमाई माला ही की नदेरा खस्ते चिदा अल्लाह महबूब उड़ान सजदी लाड़ो कमाल लगे सरवर कौन सजदी लाड़ो संग सजदावा दलता आमिनी बीबी कर हुजूर सजदे लराजी अलतक काबतुल्लाह सजदे लराजी दलता सरवर कौन अल्लाह हुजूर की सजदा लगाई अलतक काबतुल्लाह शरीफ मकाम इब्राहिम तरफ ततीगी अब्दुल मुत्तलिब इद काबिल और अलमा हरम शरीफ के अंगाजे में आवाज़ न ख्वारश अब्दुल मुत्तलिब
जमाने पैगंबर पैदा शो। मौला करीम जल्ल जलालुहु फरमाई क़ुल बिफ़ज़लिल्लाह सरबन के दा जुम्मात में सुमरा खेस्त शेवे दे ढेर खेस्त शेवे दे से चल दे कोई दन मेंबर पास शेवे दे दादा खुशहाली माहौल वाली जोड़ दे दाता सुधी बचो तखाई संग चे प्लारानो निकुनु तासु तदा तरीका खोद लेवा दाता सुधी बचो तखाई और दे जिन के दा खबर के नवे चे बचो मुंतम द प्लारानो न पमीरास की द हुजूर मी न पाती दा और बचो तासु तम द अकायद जिहान द मिनी चल खायू अगर चापेर चरागान दा सेरी ची लगी दिली दी दादा आगे सहारियात ताज़ा कई द कम सहारियात ताज़ा कई पकम सहर चे द नबियान ईमान दुनिया तरह कारश दा खुशहाली दा दी खुशहाली अमर चा करे दे चा वेली दी राधी दे शरीयत पर रंग की गुर चे दाचा त शरीयत किश्ता कदा दे बरकत काका दे दे नसरुल्लाह मलिक दे अरशद दे किफायतुल्लाह जी से दी और दे शकील दी दा दे चे तखबर से प्रोग्राम जोड़ करे कना कुरान और हदीस किश्ता दे मालूम सुबह के कना हम हां कुरान न साबित है खबर बद कुरान करीम न साबित हो मौला करीम फरमाई कुल तो तक़वा या हबीबा बिफज़लिल्लाह सुभान अल्लाह द अल्लाह पर फजल बांधे द चा पर फजल द अल्लाह फजल से शेर कुरान मजीद दे कुरान मजीद से शेर द सरवर कौनैन मौजिज़ा दा कुरान करीम से शेर द अल्लाह अजीम रहमत दे आसमानी किताब दे कुरान करीम द सरवर कौनैन यौ मौजिज़ा दा पदे मौजिज़ा के शपक जरा शपक सौ शपक पित मौजिज़े प्रति दी कुरान करीम हर यो आयत जान ला मौजिज़ा दा दाज़मु ईमान दे दाज़मु ईमान दे द सरवर कौनैन नौरानी यौला सलीर जरम बिया दुनिया दा अल्लाह आली गिली आदम अलैहिस्सलाम नरा बाखला तवज्जो बगवाड़ो आदम अलैहिस्सलाम नरा बाखला तर ईसा अलैहिस्सलाम पूरी द सरवर कौनैन न बगैर द हुजूर शान बजान ल बयानो सुभान अल्लाह जगह चे शान जुदा दे सुभान अल्लाह वादा ना सुभान अल्लाह शान जुदा दे सुभान अल्लाह यौला खलील जरा अंबिया तर ईसा अलैहिस्सलाम पूरी रागली दी पदग यौला सलीजर पैगंबरानो बांधे अल्लाह रब्बुल जलाल उश्कित मौजिज़े तक़सीम करी दी यौला सलीजर पैगंबरानो तो उश्कित मौजिज़े मिलौशी दी चाहता मौजिज़ा मिलौदा चाहता दो मौजिज़े मिलौदी चाहता सलोर मिलौदी चाहता बिंद मिलौदी कुर्बान द मदीने मुनव्वरी द जानान नशमा द मदीने मुनव्वरी जाल पखबल ज़ात मुबारक बांधे अल्लाह रब्बुल जलाल सरवर कौनैन वज़रा वसव मौजिज़ी वर करी दी हाय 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 सुभान अल्लाह या द सरवर कौनैन ताजदार हरम
जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम खपल ज़ाला वज़रा वसवा मोजिज़ी दी दा क़ाइदो जहान यवाज़ी दा क़ाइदो जहान सो मोजिज़ी दी واي خلقكم شتاء كين وايد ووزرا ووسوا داد السرور كونين زان لموجزي يوم موجزي بك قرآن مجيد دي قرآن كريم الله جل جلاله فرمائي محبوبا मौला करी फरमाई जमायो छे ओली दुनिया लचे लंजवर का इंसानान लम छे लंजवर का गैर मुकल्लिदीन ला गैर मुस्लिम लम छे लंजवर का जे समर मुखालिफीन दीन इस्लाम दे तोलो लचे लंजवर का ज़कच आशिक़ान खुद सरवर कौनेन साथ मनी आशिक़ान खुद सरवर कौनेन कमालात मनी आशिक़ान खुद सरवर कौनेन शान मुस्तफ़ा मनी आशिक़ान खुद सरवर कौनेन मीलाद मुस्तफ़ा मनी थोड़ी दुनिया लचे लंजवर का टोली दुनिया ला पता मखा मख के अगर मखा मख माता के चवीनम दे مخا जमा तहकारे टोली दुनिया ला चेलन वर्का इंसानान दिमरा जमशी पिरियान दिमरा जमशी र फरमाई दा टोल हरकत का दा टोल राजमश है र फरमाई पेरियान इंसानान राजमशी और कशरी दा टोल यो मुठेशी यो मुठे यो ताकत शी जमशी चिमुंग दा कुरान मिसल लोड़ू नोरा फरमाई तर क़यामत वता मा छेलंदे चेदा टोली दुनिया इंसानान राजमशी दा कुरान मिसल शी रोड़े आवाज सुभान अल्लाह रा लगे दा कुरान मिसल नशी रोड़े न कुरान करीम खुद सरवर कौनेन मौजिज़ा दा चे दा कुरान मिसल नशीरात ले न दा साहिब कुरान मिसल बसो करोड़ी चे दा कुरान करीम पशान बल किताब नशीरात ले दा सरवर कौनेन पशान बल इंसान नशीरात ले नमर शान वाला नबी दे दुमरल शान वाला नबी दे महबूबा वरतबुवाया कुल बिफदलिल्लाह दा अल्लाह पर फजल बांधे कुरान मजीद दे न कुरान पर हुजूर नाजिल दे न कद हुजूर ज़ात ने ता बदा खुदे फजल पे जंदले वे ना ना कोई पे जंदले ता बदा खुदे फजल दी दले वे तो हमो के रब अज़ल फरमाई जुल्लोम और तो बार बार वे खुदा माता दर रहमत पर नजर गोरे रब फरमाई के संग जुल्लोम दगा रंग में रहमत लुई पैदा करे जुल्लोमा
और रहमत में लोयम रब्बुल आलमीन रहमत ने दासी पैदा करे चाहा रहमतन लिल आलमीन जिक्र बाने तासु पुलिस वाला ने निसी फजूर कनी वाले नो द बरकत का पदे बेबल सड़े नहीं हो नो द पदे बेबल सड़े नहीं हो दासे दा सदे जी लेकिन बस बोला द मालिक कार दे कने और जी डबल चा बजे के बोतले मां जैसे बात बादशाह मारो बादशाह नहीं वो वजीर अरादे गुलुन ओरे द सरवर कौन है नशकान औरई मुंतरब ला दाल फरमाई महबूब कोई महबूबा दे खल्को आया बेफदलिल्लाह अल्लाह पर फजल से मोरातिना कुरान मजीद दे व बिरहमतिही अल्लाह पर रहमत बाने चिज़ाबा बरकत सरवर करीम जनाब मुहम्मदुर रसूलुल्लाह ने मौला करीम फरमाए फबिज़ालिका फलयफ़रहू लफ्ज़ी तर्जमा वही फबिज़ालिका फलयफ़रहू महबूब और तो आए चे पदे द्वाड़ू दी खुशहाली उशी सुभान अल्लाह पदे द्वाड़ू दी दा खुशहाली द गुलनु पदे द्वाड़ू दी खुशहाली उशी अमर द चारे दरब लाजाल जल जलालू अमर दे मंगोरे द खुदे बंदगानी खुदे पैदा करने राज़िक मुहगदे मालिक मुहगदे दौलत मगरा करे दे जुंद मगरा करे दे औलाद मगरा करे दे चे हर सदा अल्लाही मुंबद रबला जाल अमर मनूर मुंद फरमाई तो माप महबूब खुशाली उशी हुवा खैरुन मिम्मा देखिए पदी मजलिस के देर कम कसान दी चगा मात मुतवज्जी दी देर कम कसान दानोर गिर चा पेड़ लग्या दी गोरी वो जो तवज्जो स्तासो वाड़म तवज्जो गे मा अल्लाह दी मुता सुने कान के अमीन को तवज्जो बवाड़ तवज्जो हम सीधी गोरे मालिक के नदी मोबाइल तो कुछ फकरा के कराने के महफिल की रागे करा बाजार बनने को गोरता वाले मजलिस के पर पैदा कई बीमार होने मुझे सिर्फ से खा कोई तेरे दास से खुदा तक तज़मीन मोहब्बत से अरादे गुलुन वौरई दमदिनी मनोवरी द जाना नशकानो वौरई अरफर माई फलियफरहू पदी द्वाड़ू दी खुशहाली उशी सुभान अल्लाह खुशहाली दी दियो कस न कई तोले पदी खुशहाली उखी या अल्लाह खुशहाली को सवाब किश्ता जिससा अमर मनम अमर द पारा द वजूब रादी अमर द पारा द वजूब रादी चिकला अल्लाह अमरु की मुंबके मुंदरबान फर्दे मुंदरबान फर्दे हुक्म चिकल उशी दागे मनल वाजिब वी चला दाल फरमाइल ची दमा प महबूब खुशहाली उशी न पर सरवर कौने बानी मुसलमानानो ल खुशहाली कवल वाजिब दिया मौला करीम फरमाई
دا خوشحالی نه ده دا بهتره ده دا ډیره غوره ده ډیره بهتره ده د څه شي نه مما یجمعون د هغه څه نه چې دی جمع کوي تاسو جمع کول کوئ که نه کوئ څوک 10 روپۍ جمع کوي څوک 100 جمع کوي څوک 1000 جمع کوي څوک لکونه جمع کوي څوک سره جمع کوي څوک سپین جمع کوي څوک جیدادونه څو بنگلې که د دنیا جمعوارۍ ته راواړې مولا کریم فرمایي چې دنیا کې څه جمع کوي د هغې تمامو جمع شوي څیزونو نه خیر په دې کې دی چې زما په جانان خوشحالي وشي او که شرط دا جمعواری دا خیرت دا پاکی اللہ رضا کے ذکر استار کے عبادات کے زان دا خیرت دا پار سامان تیارے تو خر تیارے مولا کریم فرمائی هو خیر مما یجمعون مجلس کسی کی دی مجلس کی دا تاسو را جمع شوی ہے دا قید و جہان دا ظلف و صفت کی گی قرآن کے اللہ دا حضور دا ظلف و صفت کرے گی دا سرور کونین دا چشمان و ذکر کی گی اللہ قرآن مجید کی دا حضور دا چشمان و ذکر کرے گی دا چہرے و دحا ذکر کی گی اللہ قرآن مجید کی دا حضور دا چہرے و دحا ذکر کرے گی دا سرور کونین دا اخلاق و ذکر کی گی اللہ رب الجلال قرآن مجید کی دا حضور دا اخلاق و ذکر کرے گی دا حضور دا کمالات و ذکر کی گی اللہ پا قرآن کریم کی دا سرور کونین دا کمالات و ذکر کرے دے خود دمرکت دا کلونو چاگار بھی زبان کی قرآن دے مونگ عاشقان دا کی محروم پا بختو شب کی بیانوں کسرن چی دیار ظلف خستدی نو دا محروم نسیش دے کسرن چی دا حضور رخصار خستدی نو مفہوم دا کم آیت تے رب العذار فرمائی والضحا مولا کریم فرمائی والضحا زمادستا پا چہر انور بانی قسم بھی زدیار دسل کو صفت کو ماں مولا کریم فرمائی واللیل اذا سجا ہم بیانم زد سرور کرن دا مدینی منوری دا جانان کمالات بیانم قرآن دال پر اسرا بعبده ليلا من المسجد الحرام زد سرور کونین کمالات بیان قرآن کریم دس فمید چودے دو ذکر کرے دے کمال دا حضور دے اور کونین موجزات بیانوں یو یو آیت بیانوں یو یو آیت زد سرور کونین اخلاق بیانوں قرآن کریم کی رب العذاب فرمائی وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ پا خدا یقینو کئی پا خدا یقینو کئی پا خدا سنگ چه دا گل دا گلاب گل پا گلونو کی پیجندیشی دا سیدہ پا دے مجلس کی دا حضور شقان پیجنم سبحان اللہ
ٹیم پر ٹیم تازه کیږي ٹیم پر ٹیم او د خولې نه سبحان الله आवाज روزي بعضی پکې غلی ناز کی هغه سوچ کې پراتی دي چې دا چرته شته که دا سړی اصل لګیا دی چې زه تا ته وایم چې ګل ښایسته دی بالکل جی الله ولې عزت ورکړی نو ته به ګل ته ګورې که ته به ماته چې ماته کتاب وښایه نه دی کتاب ګوري زه تا ته وایم ګل ښایسته دی ته به څه شي ته ګورې ګل ته به ګورې زه وایم چې ګل ښایسته دی او ته ماته وایې کتاب وښایه نو په دې محافلو کې خو د هغې ګل تذکره روانه ده چې ګلان ترې نه شرمېږي شاعر وایي که نه دانا چې د جانان غاړه په ګلو ښایسته کېږي ګلونه د جانان ته په کتلو ښایسته کېږي نن په سربند کې کفایت الله سے وره نن په سربند کې تاسو راجمع شوي یې زه راغلی په خدای قسم والله بالله ثم تالله چې زمونږ دا مقصد نه دی چې ګنې مونږ به حضور ښایسته کړو الله هغه دومره ښایسته کړی دی چې مونږ به پرې ښایسته شو تکبیر یا حبیب الله هاي هاي ما إن مدحت محمدا بمقالتي ولكن مدحت مقالتي بمحمد اغا زما یو شعر دی که ستاسو خوښې چې درته ووایم خو قرارداد منظور نشه نه ویم قرارداد منظور نشو ټول بلا ما ته وکړې ټول بلاسونه پورته وګورئ ارشاد پنبیانو کی بالاونا موردیا سانی نلری زمان داسی دل بردے خبر یعنی دا جہان پر تماشا دی دہموں خبر یعنی سر لخر دی کائنات نغمہ بڑ خبر دے زما سوچو بزرگی بادشاہدہ خیستہ ذاتی دجانان تمہارا اثر دے پگلانو کی کاغذ دا گل دے دا گل دے کاغذ دا گل دے دا گل دے کدا گل دے کتا سکون نہیں کدا گل دے کہ برکت کا گل دے کدا گل نہیں کتا سکون نہیں پگلانو کی کرنگو خوشبوئی دا زبوہی گم چی دیار دمخ اثر دے پگلانو کی زہرا پگلان کے کرنگو خوشبوئی دار زبوئی گمچ دیار دمخ اثر دے دا حسین پا کلام یا نخیست کیگی خیست کڑی کلام پخبل
सल्लू अलैहि व आलिहि या साहिबल जमाल व या सय्यदल बशर मिन वजहिकल मुनीर लक़द नूविरल क़मर ला युमकिनु सनाउ कमा कान हक़्क़ुहु आदल खुदा बुज़ुर्ग खुदा बुजुर्ग तू एक किस्सा मुख्तसर हम तकिन आंदर नशर्मीगी गदिजार मदतूर सुर्ग यारा सुर्ग का बंदा अंदर नशर्मीगी हजामद फकीर हागा बादशाही चिदज़म की बादशाह अंदर नशर्मीगी पसर दिताज द खत्म नबूवत करो दजड़ सर मुरसला अंदर नशर्मीगी पसर दिताज द खत्म नबूवत करो दजड़ सर मुरसला अंदर नशर्मीगी पवड़ा जब किस्ता सना सिफत निकली द हसीन सुबह द मिस्र बादशाहीदा द मिस्र बादशाही की गावंडियाल पयो वलाक की पयो महल की उसीगी गावंडियाल दीजी देवाल पर देवाल यो ख्वा यहूदी और बल तरफ त मुसलमान मजलिस के मशहूर न कवे खामोश है खबर बिल्कुल मकवे गली चीने वो ये बयान दा द हुजूर महफल द इनकलाबी भी गोरे इनकलाब रावली इनकलाब इनकलाब रावली दादा ने भी मिलाद दे जमा खुपल द ईमान दे जमा बेशक ता ईमान को जो खुदा चालो वली इंशाअल्लाह यौम का खैर बगैर द बखने नज़े का खैर तोल बखली वापस देगा बखली खो बजू दादा खुदे महबूब सर वादा करी दा खुजरम या अल्लाह स्ता महबूब फरमाइली दिशी अलमरउ मअ मन अहब्बा पदगम जमा ईमान दे महबूब फरमाइली ची पौरस द क़यामत बा सड़े द अगर चा सर भी चिप दुनिया की द चा सर मोहब्बत हुई पमाए तेरा शेव पमाए तेरा शेव विस्ताद हुजूर सर मोहब्बत शता मावर्त सोवेल मैदा ईमान लरिच द हुजूर द उम्मत सर मोहब्बत शता आवाज राना सुभान अल्लाह जमा बया मोहब्बत लगवी या बडीरवी दाखो ईमान दे
چې د رسول الله مبارک د خپل امت سره محبت شته خپل امت مین دی حضور فرمایي په ورځ د قیامت به سړی د هغه چا سره چې دنیا کې چا سره مینه کړي معنا دا شوه چې حضور د خپل امت سره مینه کوي په ورځ د قیامت باقاعده جهان خپل امت سره ولاړ وي لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم متوجہ ہے جواب میں صحیح ورکڑے دے بے شکا جی بے شکا اگر مات پر جواب کسو ہوئے بے بس پدی بلا خبر نخی بس پدی بلا وی دا سے ٹکے دے رہا تو کچھ بس او زدید پاتا دس نشم ویلے کد سنیانو وسرمین لگا دو کڑے ردا وی پدی خبر دی قائل کم چی او حضور پا خپل امت مین دے دا حضور با دا خپل امت سر ونا زمون نبی پالوان دے خیرتی دے وفادار دے لار دے چوئے چی دو مرلی کور کی زیارہ کا اوزا دا کور دے اوباسی ما کڑے ندی بخم اخبار کے وقت ندی پریدم پلار بے وفا کے دیشی مور بے وفا کے دیشی رور بے وفا کے دیشی ہر رشتہ دار بے وفا کے دیشی حضرین کہ پسر بن کے لکھے یو گناہگار میدان محشر کے ادرے دو خدے مکہ او دا دب حق ہے دا جہنم فیصلو شوا زبزان واخلم چه زد گناہونو پا سبب بانے جہنم تروانم زما پلار بخاموش ہے اب نوی چی زما زویدے زما مور بخاموش ہے اب نوی چی زما زویدے زمانہ پیدا دے زما رشتہ دار بخاموش ہے یو دا اللہ محبوب برا مرنے وی چی زما امتی دے اکثر پر رخشہ لکلی رخشہ باندے متوجہ شے عاشقانو بختورو و بختورو و خوش نصیبو و پا قسمت گٹولو خلقو بے شکا دا دی سڑی نا بلا بل بختور سڑے ہوئی چھ دا غد سینی نا مدینہ جوڑو یار پکے گرزائی یار پکی گرزائی دا حجاز مدینہ لری دا زمانہ عبداللہ بابا وی ہو رہے حکیم صاحب عبداللہ سے فرمائی دا حجاز مدینہ لری دا زمانہ سو دا سڑپ مدینہ کی جانا گورم
هر ماشوم جاړي پډړه کوي دا موري دلی دي متوجه شي چې ماشوم پډړه کوي دا موري دلی دي چې رسول الله صلی الله علیه وسلم په یو بیابان راغی ابراهیم بابو خدای دې بیا وټه روح کا سره زموږ د ټولو برکت لالا جی جی توجه بغواړم انشاءالله توجه دا موریدلی دي چې اوسۍ ګیره و رسول الله مبارک پې راغی بالکل دام کې ګیره وه کیا موریدلی کنه دا واقعه موریدلی ده اورېدلې مو ده نو رسول الله مبارک د هغې اوسۍ ضمانت کړی دی که نه د ځنګل زناور دی د ځنګل زناور دی دا موریدلی دي چې مسجد نبوي کې صحابه کرام ناست وو جمعې ورځ و دا مسجد نبوي چک په چک و وی ملنګ دوه ګټې دې وکړې یو د خیر راوړه بل دې وکړل دیدنونه چې دا د نبیانو امام به ورته په منبر ناست چې دا بلا کومه تماشه وه چې دا بلا کوم منظر و حنانی وجړل حنانی اوس لرګو حنانا اوسم پر یاد جنت کې ولاړه ده دا غي په ځای باندې پلر جوړ شوی دی څنګه جوړ شوی پلر جوړ شوی په خبره پوهیږئ حنانی جړلې دي بهشکه جوړلې دي څوک ورغه اوږې کې تی چا پې راکا ها زوري پاک چس بیان امام متوجه شئ د ځنګل زناور غم حضور برداشت نشل ضمانت یې وکړ د حنانې غم حضور برداشت نه کړ غېږې ته چا پې راکا د امتي غم به څنګه برداشت کړي د امتي غم به څنګه برداشت کړي د امتي غم به څنګه برداشت کړي پرېږده پرېږده د امتي غم به څنګه برداشت کړي زما د ایمان دی دا زموږ عقیده ده غوره په سربند کې راجمع شو عاشقانو زما د ایمان او عقیده ده چې کم محبوب د حنانې په یو چغه رادنګلي دي او غېږه تې چاپېره کړې ده چې د سرور کونین امتی میدان محشر کی چغه کې حضور به تې غېږ چاپېره کړې ده زما تقریر ګوره خور اوري ګوره ښه بېشکه بعضې کسانو تقریر ګوټه کړې زه ګوټه کول نه کوم زه لامبوزن یم چې کوم طرف ورغم په دریاب ځان پورې باسم سبحان الله وایي بعضې علما تقریر ګوټه کړي که نه په غم کې مو مه غئ په ښادۍ کې مو مه غئ ها سبحان الله وایي یو ټکی راته کوم بیا به که خیر زه ستاسو نه اجازه ته خلم تیم ته مه ګوره خیر خوشحالوم دی خوشحالوم دی خفه کېږئ ما یوازې ستاسو محبوب نه دی زما محبوب دی ناز شریف خو لا پاتې دی عاشقانو محبت خو لا پاتې دی د عاشقان چې د کم نات په انتظار دي کبر شانتی ده ژر چې نات ووایم که ونه ویم اول خبر سر ته رسوم د مصر بادشاهي دا دیوار نه یو طرف ته یهودي اوسېږي بل طرف ته مسلمان اوسېږي
عربی زبان کی کتاب شایع شوی دے درۃ الناصحین سننے دے درۃ الناصحین اس پختو کی ترجمہ شوی دے اردو کی شوی دے اصلی کم شوی دے عربی چاپتے اردو کی نہیں چاپ شوی دا ترجمہ اردو کی شوی دے پختو کی شوی دے نور زبانوں کم شوی دے وی دا مسلمانو وی چه دا بکل ربیع الاول میاش راق ربیع الاول میاش نو دا بخیرات کو دا بس کل جی خیرات بے کو خیرات کم تکے چه ما کتر دا باقر تکے بوم سبے کل وہ تو بانے محفلم گورم صبر کوا محفل در بانے گورم ام دیخ واقعہ کی در بانے گورم ہر کال بشیر ربیع الاول راگے دی مسلمان بخیرات کولو خاون کور تراغے زنانا وطوئی یہودنا دی خبل یہودی خاون توئی وی خاون دا دا سڑے ہر کال دا ربیع الاول پا میاش کے خیرات کی چی وجہ صدا خاون وطوئی وی بی بی تا خبر نی پا دی میاش کی دا مسلمانانو پیغمبر پیدا شوے دے پا دی میاش کی دا مسلمانانو دادا غدا پیدایش پا خوشحالی کے خیرات کی رازق دے کال نخطا کئی شپرالا زنانا مودشوا ناری بی بی مودشوا خاونی مودشو دوار ودشول جی کہ دوار ودشول الت حضور مخنا سادر لرے گا سبحان اللہ سبحان اللہ الت سرور کونین دا مخنا آئے ہائے سادر لرے گا دا زنانا ہوئی تو دچی لار موقع تو یو لوی مجمع لگی دل دا لوی مجلس لگی دل دے او دا دی مجلس پا دی مسکی و شخصیت والار دے چی دا سے مخرا آوارے نو دا علاقہ و زندگی چی دا سے مخوارے دا علاقہ و زندگی چی دا سے مخوارے دا علاقہ و زندگی زنانوی چی ماتے مخرا آوارو نزو زلیدہ ما دے کسانو نتپوسو گشی دا تاسو دا دومره پلکونو خلق را جمع شوی دا سوک ولار دے دی میس کی نو چاول آواز وکر چی زنانا دا محمد رسول اللہ وی دا خود دومره خیسته دے سمره خیسته کی زمان پر سر بلاس کی دی ما بخبلو بچو کی واخلی ما بخبلو مت کی واخلی وی ما دا خبر کولا حضور مبارک لاس مبارک کرو اور زمان دا سر دفع سے کیا تیوے بچے وایا اشہد واللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ زنان شیرہ بیدار شوا دا کور سامان را غندری ورکارا غریبی وا نو دا کور سامان را غندو گاونڈیانو تیسی چر کے کٹوڑی وینا پرون دا گاونڈی خیراتو نن بزپ حضور پس خیرات کو نن بزپ حضور پس خیرات کو وی ولی لی ونی شوی اگوی نا دیو شاعر شیر را ترایاش وی ما چستی لی دلی اگا تاکل لی دلی دی ما متوجہ ما چستی لی دلی اگا تاکل لی دلی دی پریک دا اے ناسی حماد مینی شرابس کری دی رسید بن کا طاقت کم دے
ما چې څه لیدلي هغه تا کله لیدلي دي په خدای یقینو کې 95% خلک ما ته متوجه دي صرف 5% دی کله یو خوا ګوري کله بل خوا ګوري کله یو خوا ګوري کله بل خوا نو زه هغه ته نه چې ته ما ته وګوره ولې هغه کیدی شي د هغه ته د عقاید و جهان چې ته ښایسته سړی میلاو شوي هغه پسې به ګرځي نو په هغه پسې به ګرځي نو دا 95% خلک ټول ما ته متوجه دي د یار صفت پې غوږ ایښی دی تاسو هره شپه سملی که نه تاسو بیګاله خوب وګورئ چې بیګاله بس تاسو ملاس ته څومره ښایسته او څومره به مطمئنې او کیدی شي د خدای په در کې هیڅ کمی نشته دا نن محفل د خدای دومره خوښ شي چې بیګاله هر سړی د عقاید و جهان دیدار وکړي صلی اللہ علیہ وسلم لیوانے شوی کوئی بس دا سے اگرننو وی که خاوند در باندې راغر چه خدای خبر چه سلو با بدر سر کئی که خاوند در باندې راغر خدای خبر چه سلو ولی استا خاوند یهودی دے او تا پر رسول اللہ مبارک پس خیرات کے ولی مازگدی خراب شوی دی هغه ودی چې هر څه معامله بیخیږي ما ته منظوره ده پوه شو بس 2 منټه صبر وکړئ 2 منټه بیا به زه هم ورځم تاسو به هم ورځئ تاسو لږ ورشه خوشحاله به شي راځئ ګلونه اورئ زموږ مجلس ته صاحب طریقت و رهبر شریعت حضرت قبلہ محمد شریف بابا جی سے تشریف روڑو دامت برکاتهم العام ورسرہ مقتدیان عاشقان دا جناب سید بابا جی سے ملنگان تشریف فرماشول توجہ بغوارم او دا خبر ختمون بیادان انظر رخصت خلم اور آدھائی دلون غوری دے سامان راغستے دے دا کور سودا خرسی ہے آگے طرف نا پی خاون راغے خاون دمزان سر سودا راغستے دا خاون دمزان سر سودا راغستے دا کفایت جی سے خاون دمزان سر سودا راغستے دا خاون دمزان سر سودا راغستے چه سودا ځان سره اغسطې ښځه ورته یې ولې وی بیبي خفه نه شي ستا خپله مسله ده خو زه نن په حضور پسې خیرات کوم خاوند هغه څنګه وی بیبي خبر خو نه ما بیګا په خوب کې په عقاید و جهان ایمان راوړی دی ښځه ورته کار برابر دی اگر چه تاسو لیدلے دے اگر مام لیدلے دے رابی ملائکان دیدن تد جانان رابی ملائکان دیدن تد جانان رابی ملائکان دیدن تد جانان رابی نور اللہ تو سر مر گئے شدت تو کل کو خدے نے
सलगड़े खर्चरे पमा शोदा तो कल पर खुदे दे राजी मलाइका दीदार तजलाल राजी राजी मलाइका दीदार तजलाल दा आमिनी पकुर परी दी चरागा दा बेटे दी दरवाजे तरा मखामख की दाबार से कम टेक लगे दे पदव कसियों के चोरा न नशी दे कदे दरवाजे ते चलो पोईगम राजी मलाइका दीदार कर जाना राजी मलाइका चिनोरम शानदा बेटे के तरानी दीशी राजी मलाइका
अल्लाह हो जाना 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 देता यारा न वही तासुम यारा न कवे दाल मामल गुरु तो इमने दोस्तान होता तासुम यारा न कवे काल के मर्द न रखा रखे गए देता यारा न वही लेकिन सासुम हाथे करना जमाते करना और दा अब्दुल्लाह दस्तुर गुतु दा आमिनी दजुल तकुर आगे और हसीन अस्ताखुले हुजूर आगे नपाकल्ला दलूर लो युशुबे सहाल लाजीम मलिक रागल खास मुर्चके रहता नास्ते दो कड़ी ना शरीफ वेम बरकत लाला तौल मगरी ब खुशहाल शे और ब्या माली इजाजत रख हुए नमानो खलक पे इंतजार दी बस तासु मिकुली दे उठे खुशहाल शुमा और खुदे मुखाद व आबादुल्ला यो दो कड़ी ना शरीफ वेम खपैमीन और मोहम्मद साहब मारो से वो सही था बिल्कुल बिल्कुल वो कांजोम दी तपाता मामले सांगूर की ज़ंगीनी स्किन मखाई की जानी दो रू चिलोई दस्तूर चेहरा शो फकूर अब्दुल्ला की दस्तूर चेहरा शो हुरान खंदीदी
شیطان بجاری رو چلوئی محبت سره وي ستا محبت زیات ته الله دې خوشاله کا خو د دې خپل پردي دی هغه پردو کې دا ویل غواړي ته خبر ان نشي وره د دې خپل پردي دی او کنا موج ہے دریا میں اور بیرونی دریا کچھ نہیں موج ہے دریا میں دې دا لهرونه دي دینه دریاب جوړي او الحمدلله ز یو مناسب را سره ندي خود پکې د خیبر پختونخوا په سټیج باندې زړوم به موجود چې ما راګ را پیدا کړی دی امان وړاندې رحمت تعالى على خير خلقه محمد وآله ما لکه برکت صاحب دا و چې محفل ګوره ختم نه دی محفل الو شروع شو او برکت بابا جی صاحب دی او د مرګرو الله په عالم د چرچا خورده تیار کړی دا نو لنگر شریف هم تیار دی چیم تیاری دی او دا د صبر کونین د دې محفل په خوشاله کې تیاری دی نو زما یو تجویز دی خفکیږي بنا تجویز دی زما تجویز دی کفایت صاحب جی جی تجویز زما دار چې محفل دی جاری وي د چې کله محفل ختم شي دا په دې مسله ای زما خیر څنګه تاسو نه